هانيوتي هاللويا كريستنا أملاخاوي هيوتي praise God ጨዋነት ዝበሃል ዝኾነ ዓለማውያን ዝተለማመድዎ ህይወት ዝምጥኑ ህይወት አይኮንም ዘላና praise God ስለዚህ ኢየሱስ አብዝ ምድር ከመላለስ ከሉ 30 ዓመት ሙሉ ጸጥ ረጭ ኢሉ ምንም አይተዛረበን ማንንም አይተንከፎን ምንም አይተባለን ሙስኡ ዘዓበይ ህዋቱን ባዓሎም حاوم ترى يمثلوهم تراش رسيعهم ولا نساتهم يفلتون اليوم مريم نبعلو بزي حوالو مثلا 3 عامات بلو خبرني يسوس يقول نورمال غيرات ولا خبرني يسوس يقول برازر ساعات بزي هاللويا اسكي ساعات بزي بلس هاللويا كريستوس بقى غاز قلت ولا ساعات مثيلو بريز صراحه حجي بريز اللورد حجي راح نبر زلكا صباح على زمن قلبنا نابله حدا معلت እግዚአብሔር ከተሰልኒ ገለበለ ዝም ሰዋታሉ حዳ معلت ዝባል زخونة تسفاوش إتو برازر حج እግዚአብሔር مسخان هاللويا حج له مسخان ريفايفال كمتصخول له قلب له خابز حسبات تا ريفايفال كمتصخول كاب ኢየሱስ ዝበለጸ ሪቫይቫል አለ አለል ካብ ወንጌል ዝበለጸ ሪቫይቫል አለ ባይዘይ ባሉ ሪቫይቫል ከመጽ ገለመለ ዝብል ዝኾነ ናይ ሃይማኖት ትምህርት ይዝኸውቶ ናይ ትንሳኤ ወንጌል አለና ሃሌሉያ ንሙታ ዘተስእ ወንጌል አለካ ክብር ለኢየሱስ ይሁን ኣብ መቃብር ዘለው ሰሚዖምዎ ዘላዓለማዊ ህይወት ዝረኽቡሉ ወንጌል ኣብ አንደበት ካለ ፕሬዝ ጋር ንሱ ከአና ኢየሱስ ወንጌል ፕሬዝ ነው አሜን ስለዚህ ክንዛረብ ክንጀምር አለና ቸርች ኣብ ዝምድር ዘላት ዓላማ ሓደ ንእግዚአብሔር ተምልኾ ያ ካልኣይካ ንኣዛ ምስክር ትኮን ምስክር ስለዚህ ክንጽለል አለና ብራዘርስ ወንጌል አሜን መጽሐፍ ዝዛረብ ከሎ صلولات انتخونا نجزي أبي هريل وباوس بعلى أمره انتخوينا أنا عاقدكم إلا هنا كبرني يسوع يقول سلزين هاي كريستوس فقر قد سلز لنا إذا كلهم قبرين هاي انتهى سلار انتخوينا فنسلاني هاروليا هذا جزي حاونا مساي وانجيل نسبخيلنا وثيو كنسب بكلنا أزعابيلو جزاوتي قد عمخوينا ده حلا يبل جمري ليه أي باستر أنا جمر نسخة جمري انت هم قاعد يتجمري ليه يوم تيوم على هذا كله مساي زعبي يقولوا من هذا بدون قانا طريق لها مساي استمحاروا له قلمله هجريخه دائما السبزي نمصلال ايتدالين ማለት ኢየሱስ ግን እንታይገው ጊዜ መስበጽሐ አፉ ከፊቱ ዘዛርብ ጀምር ከሎ ናይ መጀመሪያ ጸላቱ ማን ኮይኖ መጽሐፍ ቅዱስ ስድሩ ህዋት ነብይ መገዛ ቤተሰቡ ሀገሩ እንታይብል አይከበር አጣቂዑ ማን ኦፍ ጋድ ክብሉኒ አሜሪካ ተጽበለኻ እንተሆን ጋዜ አምኑ ሰባት ተስፋ ቆረጥ ብራዘር كبرني يسوع يقول أتقي عمان أفقاد كبلو خازي يكون سناي سيطان سو ويكا منافق إلهم دات صروفها نسخها حقنيا زغوني هو تنداس صدقات كتل كلها you will be surprised حدا ما عاد تصعر منها كبرني يسوع يقول إخزيابير حليفه بكاء praise God حليفه بكم إخزيابير حليفه بكم إخزيابير كبرني يسوع يقول تسمع تقول تقولكم حرام أنا خندي سبات نابقوي تانسي لهم بأي مخنيات بزحات نفسات الحينو مالو بزحات نفسات يزبلوكم زلو بزعباي زي تنجر أي نمرن كي تنكفوه كي ترخبوه قال أدقيموا له تبهذا ماله تأدقي ما يترد إن نالوه of course ما يجزيه بير منفس يجرب زعل أنا ترخيبه كمال كم تغير في اللتي كبرني يزيون سلازي زخون نجر أدقيموا له ولا كي ترخبوه نحنا نايك هنات بيت سبينا نحنا صدرانا زخبر قال ما يلو بك أزغبرون نجر علومش نعسر تعمز أكل تعاطين نجز عدي براسر كن شريخه خات جميع وانجيل شريخه أتجميل هالويا كبرني يسوع نايم جمرة سيستر دحراي مازر دحراي كانت كلها سيستر كبرني يسوع برازر هالويا أبو حوزر لوز مات قال مده كمي كل جميل وانجيل عمله هيتفتو بس مودا تخا عموي كبرني يسوع راس عموي برازر عموي بعلا مسيح خفي لا رأي كبرني يسوع هالويا تجميل كبرني يسوع تي زقل راس مثلا عبيتون جميل واني لهم ولا عبيتون كبرني يسوع عليكم كنوك يسوع ما يزنب أنت يسوع ما يزنب برزلو praise God يسوع بأخذ قلت بس على يسوع تقول كذا زارب زلا أنا يسوع حيل يكون بأخذ قلت نايك زيادة حيل بأخذ قلت حدث أنا ما كوناتنا حيل سلز مثلاً بس أو ما يسألوا تيجي سلنا بدو no بس على يسوع كتزارب تدع جميرك أنتايك تزارب كم زق بأك زق قبلك سنبد اللوم منفس كتسي بعد انتاي كم تزاربون انتاي كم تملسون አይጨረም ሲሉ በዛት ጊዜ በራስ ተዛረቡላ ጊዜ እንታይ ዝብለኩም መልስ ዝብለኩም መንፈስ ቅዱስ አለው ስለዚህ ደንዚዝ ጋር ይነበር በኢየሱስ ክርስቶስ ስም ሃሌሉያ ደንዚዙ
كنت غيرك بقولت أنت الكلام 30 عام يقلك 30 عام هو كم يلا هيوت أجمل لني لك مرجمال لني لك لا أنت مرجم حتى مرجم بالكان هاللويا استبارك سبيها خبرني الزمن تبارك كان بركة كون هالطويعة مرجم لك أزبلك حد نجار نبي إيه ويك أباستر يزبل سوي مبر مرجم بالكان ود مرجم بالكان سخ حد زاري غفريز كلام كبرني يسوع سيهو إذا تكردي كأي نبوز حسابات نبركة تصور نبوز حسابات نايم الحال بلكت قوة أنت زي كوي نبز مدري أنا أنت كبر نبز مدري خنا بتقول هاي بعد شيء نقطة كنزلهم بلي حاساتي راح تنبر يقول عني سدين دلوا هم أنتوا خوي هو تلا أمون تاي يفرق لك أنت يا خوي ندخل بيها أنت يا خوي ندخل بيها وده سناي هاللويا كبرني يسوع يقول سلزي أبزريهم زلوا سبات راي أبزريهم بزحات النفسات عنده زي آمنوا زي دحام نفسات كم خا دحينهم تخكلني أردي زي رهو أبزم درزي تخكلني النبابرا زي فلوت بزحات آمن تخالو بزريهم إذا سبات زيهم نابك على أملاخ رديت نخمسو ناب تمرت نخمسو بكريستوس من مخانم فلتو انتاي كم زلهم فلتو انتاي كم تصلح لهم فريقهم أبزم درزي بناي كريستوس يوس حيلم جرمان كنبرو أوعوا من سبات زيهم بزي قد شركة أبزلوا ويكون إحنا شركة أبال كنقبر قال ماله تنخون شركة أبال ملينا يا مهلنا شركة أبال كيدا سلم فلتو مالتي إحنا شركة أبال كن كيدا يكون توانا نتبنا كريستوس كن سبقينا نليا كبرني يزيهون كريستوس سبقهم طبعا كبرديت إذا برديت خاتنا رديت برهان رديت كحاس كاجن سيستم كنزرقحنا فيه سيستم زرقح أساسي إركا تنبيتات غيركا قال ماله غيركا تكنيك غيركا أيمرو سكت تقوم تأصلت كلها وايد ريليجين هو الدحريم ነገር ግን ኢየሱስ ይራንስ በተጸውይና ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ኢየሱስ ኃይል አምላክ ኢየሱስ ክብር አምላክ ኢየሱስ ጸጋ አምላክ ኢየሱስ በዓል ወንጌል አብ ሁሉ ዛሬ ብዛዕ ወንጌል አይኮን ኩሉ ከሰብ ኦፍኮርስ ወንጌል ይስብከትና ግን ወንጌል ከሰብ ሁሉም ጥቅስታት ስለ ዘይፈለጡ ቆሮንጦስ አጵሎስ ገለመለ ከይትብል ሓራይ ሓደ ሓውና ነይሩ ዝኾነ ጥቅስ ጠፊኡ ወደውይለ እንዳሰበኸ ማለት حدا دياقول طع بيلو دحراي دهويلو لي باستر ابي دياني راه تقصي مسكر اندي زلهو انت ابي اني راه تقصي برازر تقصنا غيرك يا تقصف ليش لك خالد تقصف بك ايلي سلازي تقصفها قدفهم من هيوت مسكر كان غير من نيركا انتاي تفطي انتاي تسرح لك انت يجير لك ابويا ها اي منبر حدا فرنج يخصب كله غدا تقصف بزح ነገር ብዙ تقص ገለ ምን አይኮንን ዛሬ በጣም የተማሪካ አነ በዘና ይሰብስብከ ከሰብ كله دار أنا يو أبزناي تمهارو فيلوشيب يمتيو كسبك دولي مسانا جوين جيرو كسبك أنا فيني زبالة سبكة رئيب بزجزي حدش ينير على بويتا دحرين ده يجيب لك سبك كله سبات دوي بلوم يترجموا له سبات وترجموا كله ده أنا العيش سبك أنا تصفى زي باللي سبيني يريب لك أنا بحاتي بتشنكتن بحزن زند سبيني يريب سيطان كان دليت النامس إيت أو تلين يريب لك بطبع على ما أنت إزبلو حزنك أنت قال لي مريض حزينه صعدهم وفرنج لك هللويا فرنج مالت معنا تايز مثلنا زقر بك أنا يمل أخي وزن مريض فيلم نار أنا سلز على نمط برازل صعدا سلز خون كاسيت أنا يفرحك هللويا وإذا زناي خاب صعدا قانين زي مسلكم سبات كأنهم هللويا اسك حاجة ما عتفتن اسك الكامبر ناب صعدا بتقدم أي قانين عندهم صعدا يزلوا هللويا نحن زين هايمانة منفس قال مريض يزلوا نهاتهم قلت السرع ما نفسكون يدلي وين كان هذا جزء هذا وصل لاجاني أو وصل لا خير خسرته نمتى جاني يوصل خليه لا هاللويا سلز أنت أخذ دليل وان جاني يملس الليل لا تو سلز تملس يلو ملس الله خلنا نك زي هالسبب anyways إذا سعدا زبونكم كسبوا كلهم سالم نالا يسوع سرح لي سرح أجل لا تقصيات سلز مثلنا إخسنا تقصنا بكريستوس يمرحنا نبر هيوتنا بتقصص تمسرته زي كونس هيوتنا بكريستوس تمسرته أيكون بدي نايزل على هيوت كوز هذا كريستوس يكون هيوت كريستوس يمشي زخون عسنا تقصص سلاسل كيف كان هيوت مرح زمان أيكون بدي يسوع هيوتنا سلسلة عماي يسكت زارب له كتمسكروا له نزح سمع له بزوريان هاللويا زي مثل ديفوشن كم تأخذ بلوزي من رقات قدم شكرك نجز خلنا خرني لازم الناس بني هاللويا
بون تجزيخا خرميلا يبكى يا كرميلا يا هاللويا أفتوانا حسابنا حجنا أعطينا مالتي of course وانا ملختنا زي نهيوتنا أبزخاء عن سبك سبكات كألو على ما ينسبك سبكات ألو أب محبر أملخت أخاهيمناها نسمعهم سبكاتاتن مستراتنا اللو مالتي سلازي لو ما أنتي كم قدام يستزراربنا يو انتهينا خن الزرارب لو ما أنت بزعبا رابتشرينج بزعبا نتكات هاللويا I'm so happy praise God church بزعبا رابتشر تسبح الله مغنياتهم نحنا ناتنا تصفانا زمت قويت لنا ناتينات كان تصفى هاللويا كندا يكونن أمريكا يكونن ناتينات كان تصفى زمت تصفى لنا هاللويا تصفانا أنا يكبر قويتنا يسوع كريستوس هاللويا ناتو مقلات إنها تصبابنا يبقى نتصبز لنا سبب of course بكريستوس آمنا ناي زلالم هوت رخيبنا إنا مدحر رخيبنا إنا صدق أملاح كوينا إنا دك أملاح كوينا إنا نجر جل انتهى لنا زمت قويتانا خمت خلو كل تنجر بهوتنا خفتصم اتحاد انت عايز فتصم تتباهيلو زبسبس أكل ويكأت بهوت زلنا نحنا بزي بسبس أكل كنلوتنا هاللويا إذا زموات زخونة سجانا بزي موت ناي كريستوس سجا هاللوتي قويتا سناي بس جزء حمام يلن سعال يلن أسمي يلن ساينس يلن هاللويا سلام يزول praise God زي فتصمنا أنا مالتي فتصم زخونة هو تقبلنا هنا نجرجن أبكرني أنا فانس بيزلنا أنت هلو لوت له من لوات حدثي كلايك قدمينا زنبرو بوتاتنا كريستوس يسوع آمينهم زدق أسوخا بكريستوس يسوع ندخونيو كتسيو تاسوي بزعبا زموت حواتنا منهم فرحات يبلنا طرطاري يبلنا كندنا غراينه إلن تصعيفلنا انتايلو باولوس أقدمهم نساتهم انتهى قبريهم مس كريستوس كتسيو سوري بكريستوس كتسيو بكريستوس تسيهم كأن انتهى قبريهم كموت يوم مسو كموت خلوا نحن انت هنقول كنلوتينا تلوتنا انت هنقبرينا بأير كنقبلونا بدمنا كنطقينا بز حلفوا 4 سنبتات استمهارنا يتمرت سلازخونا مالتي دحري انت اي زخون انت تباهيلو دحري زخون ابز مدرزي عبي مكرا خونيو اب سماي كا مرعى خون قويتا سناي ابز مدرزي بزغبر مكراغن وي كا بز مدري ابز فصم مكراغن تشرش ايتحني እግዚአብሔር ይመስገን አነ ምስጋናን ሐልፍን ክብር ነው ይዙ ኦፍ ኮርስ በዛዕባ ራፕቸሪንግ ከነዘራረብ ከልና ራፕቸሪንግ የለን ኢሎም ዘአምኑ ሰባት አለው ጸገም ይብሉን ከም ኢሎም ከአምኑ ሆሊም ግን ወይታ ከመጽሆሎ ግን ራፕቸር ገብርኤል ባለ ሃሌሉያ ካብ ራፕቸር አይተርፉን ራፕቸር የለን ስለዝቦን ቀደማይ ሲዩ ካላይ ነገር ካኽነግሮኩም ዝደል ነገር እንታይ እዩ በዛዕባ 7 ዓመት መከራ ከነዘራረብ ከልና ብዙ ሐሳባት እንታይ እዮም ዝብሉ ሰለስተ ዓይነት አመለኻኽት አሉ ኤኒዌይ ሰለስተ ዓይነት አመለኻኽት አሉ በዛዕባ መከራ ናይ 7 ዓመት መከራ አሎ ነገር ግን ቸርች بشوعة عمت مكارة تحلف دي عيد تحلف زبل سلسلة أملها تطالو اتقدم أي church قدم مكارة متقيا زبل أملها تطالو اتخال أي كأ church سلسلة عمت فرق عن أب مكارة تحلف يا ده سلسلة عمت فرق عن قمت متقيا زبل سبات كألو اتصال ساي كأ church بمكارة تحلف يا زبل سبات كألو نحن أملها تانتاين تيلكمني أنا كمولك إذا أمنو كمولك إذا أمن سب كله الكلام ነገር ግን ዘአምኑ አነ መጽሐፍ ቅዱስ ጳውሎስ ዝቦለ እዛአምን ጳውሎስ ከንታይሉ ነህና ሁላትና በአይነ ጽወት እንዳንገብርያ ክንልወጥ ክንጣቂና ይሉ ኦሬዲ ክንጣቂና ማለት ናይ ግሪክ ቃሉን ክንጣቂና እዩ ጎይታ ሰናይ ደሞ አንተ ሐጅ ጎይታ ተዝመጽ ከመያለና ጽቡቅ ስምዒ ዘለዎም ሰባት ደም ዝንጠሙ ከነምልኽ ጸናሕና ጥራይና ክንውሰድ ወይስ ቁሩብ መንፈሳዊ ድኻም ዘሎ ቁሩብ ኮንፊውዥን ዘጋጠሙ ቁሩብ በዝ ሓደ ወርሕ ክልተ ወርሒ ዘይጸለየ ዘይጾመ ወይ ከዓ መንፈሳዊ ነገር ድንግርግር ኢልዎ ምናልባት ተደናጊረ ዝብል ደርፍ ዝሰምዕ ዝነበረት ሓፍትና ሃሌሉያ ምናልባት ሓፍትና እዚኣ ሰሚዓ ንክልተ ወርሒ ዝኣክል ተመሊሳ ተርፍ ዶ ይመስለኩም ናይ ሄለን መለሰ የምሽ ነረሳዕኩም መጽ ሃሌሉያ ናታ ደርፍ ሰሚዕ ክለህ ተባሂላ ተርፍ መስለኩም ዶ አይተርፍ ሃሌሉያ
نحنا خلاتنا بعين قصبت انت هنقبرينا كلوات من الواش اب حد انت اشو مزوسر زلو حد حاونا خل طقس قال ما تقاقيسو اتيو زي كونه ነገር اتيو اذا كنز عين سمታይ ተባሂሉ ይጽዋ بكريستوس يسوع امين ودحينو ነገር ግን አብዝ ምድር እዚ ከመይ ከነብር ከም ዝኽእል ዘይፈለጠ ትክክለኛ ናይ ህይወት ስታንዳርድ ዘይተረድኦ ነገር ግን ህፃን ዝኾነ ኾውን ይኽእል ዝዕብየ ሰብ ሳነ ኾውን ይኽእል ምናልባት ማሕበር አምላክ ዘይላትሉ ዓድታት ቦታታት ኾውን ይኽእል ጎይታን አሚንሎ ተቀቢልሎ ቡሽጥ ሒዝዋሎ ነገር ግን ብዙሕ ልምምድ አሸጊሮም ኣሎ ኣብ ከምዚ ዓይነት ህይወት ዝነብር ሰብ እዚ ሰብ እዚ ወላ ናይ ቸርች አባል እንተ ዘይኮነ ግን ናይ ክርስቶስ አካል ይሃለሉያ ጎይታ ሰናይ ሃሌሉያ ኢየሱስ ሕያው سعود عرب ዝበሃል ዓዲ ቸርች ዘይብሉ ሰብ ዓዲ ኣብኡ ዝነብር ሓደ በክርስቶስ ዝኣመነ መሐመድ ዝበሃል ሰብ ቸርች ኣተ ይፈልጥ ብልሳን ጸልየ ይፈልጥ ጥምቀት አይወሰደ አንተ ቃል በሪሃትልና ኢየሱስ ክርስቶስ ጥራይ ዘድሕሪሉ ብልቡ አሚኑሎ ሒዙዋሎ መስጊድና ተመላለሰ ሃንደበት እንዳሰገደ ኢየሱስ ከመጽኸሎ እዚ ሰብ ዝገድፎ ይመስለኩም መስጊድ ከድካል ኃይል ይገድፎዶ ቸርች ከድካ ይፈልጥ እንጂ ዝገድፎ ይመስለኩም ከማን አይኮነን ኢየሱስ ፓስተር ይገድፈካ ዘፈልበር ኢየሱስ አይገድፈካ ሃሌሉያ ክብር ኢየሱስ ይሁን ይሲ ፓስተር ታሽሙ ሓደ ሰባት እንታይ ይገብሩ ኢሎም ማህበብ ዝተፈላልይ ቸርች انت او كيركا خلطوا ثلاث وروح انت كيركا دحراي صبصاب اللهم صبصاب امريم تايم زبلو بفلاي كا 10 قلمله تزيهبكا يدوللكا 10 زيهابكا لو معالتات الله ن10 يلم زدوللكا زلو باستر ن10 يخدوللكا زخل ኢየሱስ ካባኻ 10 ደሊ ይኮንና ባኻ ዝመጽ خبرني ኢየሱስ ይኮን ስለዚህ ሰልካ ደሚና ባኻ ዝመጽ ሰብ አይኮንም ኢየሱስ ጸገምና ኣብዚ ፖልፒት ደውልና ነሰብኽን ኢየሱስን ማዕረገይኩም ራአይኩም ይጸገም ተፈጥሮ ዘሎ ሃሌሉያ አለሁም ሳይ ሓደን ይርሓውና ቆንጆ ተረድኩም ቆንጆ ትናይ ፊልም አክተር ዓርኬ ሕጂ አጋጣሚ ኮይኑ ድምጹ ኸኣ ኣብዚ ናይ ኢየሱስ ፊልም ዘሎ ድምጽ ብሻሉ በመሐርኛ ተተርጎመ ኤኒዌይስ ናይ ቀደም ፊልም ኣሎ ናይ ኢየሱስ ፊልም ፓሽን ኦፍ ክራይስት ተተርጉሙ ኣሎ በመሐርኛ እጅ ዛረብ ኮሎ ተቆልዓ ንዑ ይዝመስል ነተርጓም ማለት ብዙ حساب ከኣ እቲ ተርጓሚ ይዝመስሎ ዘሎ በዓሉ ዛረብ ዘሎ ጻዕዳ ፈረንጅ በመሐርኛ ዛረብ ዘሎ ይዝመስሎ ዳራይ ሓውና መጽዩ አንተ ሀፍትና እንዳተዛረባ አማኒት አይኮነት ኢየሱስ ይፍቅረክ ገለመሊ በጣም በቃ ሆም አይነት ቃና አለውት ታሽሙ ሐራን ታይላታ ዊ ላ እንታ ሆን ኪላት ባል ኢየሱስ ይዝመስል ዝወድ ይላታ ሃሌሉያ ባል ኢየሱስ ዛረብ ይዝመስል ብራዘር ዝኾነ ሰብ ኢየሱስ ኮን አይከል ከመይ ገራ ኸቸክ ገብረካ ፍትነካ ትልካን መከራ ከመጽኸሎ ገዲፍካ ይዝኸይድ ሓደ ፓስተር انت حامينك ምናልባት 7 ጊዜ 8 10 ጊዜ ከመላለስ ይኸሊ መበል ታሻዓ ጊዜ ንጎይታ ሓሊፈ ይበቅ ሆኒ ገዲፍካ ይዝኸይድ ታግስቴ ሁሉ ኢየሱስ ግን 10 ጊዜ ይኮን ኩሉ ጊዜ ምሳኻ ይሓለሉ አይና ካብሰብ ከናላም ነው ኢየሱስ ኢየሱስ ፐርፌክት ይሃሌሉያ ፍጹም ዝኾነ ሊቀ ካህና ኢየሱስ ፍጹም ዘይልወጥ አቃል ክብር ኢየሱስ ፍጹም ዘይልወጥ ባራኺ ሃሌሉያ ስለዚህ ኢየሱስ ከምሰብ አይኮነ ኦኬ አብ መስጊድ ዘሎ ሰብ በክርስቶስ ኢየሱስ ዘአመነ ሰብ ይወስድ ስለዚህ ንጥቀት ንኹላትና እንደይሰብ ንኹላትና ሃሌሉያ ኩላትና ክንጠሪና ሃሌሉያ እንታይ ስለዝበልና በክርስቶስ ሞትን ትንሣኤን ስለዘአመናትና ክርስቶስ ኢየሱስ ከም ዝሞተን ከም ዝተሰአን እንተ አሚንና እዚ ንምንጣ ወይ ከዓ ንምእካብ ወይ ከዓ ናብ ክርስቶስ ኢየሱስ ህይወት ንምእታው ዝቆሊ ካባኻ ዝነበረ ነገር እንታይ ተባይል ኃጢአተኛ ዋንካ ትራይ ጸጋ ንኸድሕነካ ካባኻ ዝተሓተትካ ይሕቶ እንታይ ተባይል ኃጢአተኛ ዋንካ እዚ ኳሊፋይ ኃጢአተኛ ጥራይ ትከውን ይርካ ኃጢአተኛ ንዝኾነ ሰብ ጸጋ መጽኻ አርሂነና ክብር ኢየሱስ ይሁን ብምንታይ ድሕንካ በእምነት ብጸጋ ንስኻ እንታይ ጌርካ ምንም ዝገበርኩ ነገር የለ ስለዚህ ክርስቶስ ሎምን ሃንደበት ተመጽኻ ምንም ከይገበርኩ እዝውሰን ስለዚህ ኣብዚ ምድር እዚ ክንመላለስ ከለና ግን ብጽድቅን ብቅድስና ንኽንመላለስ ግን ንመን ይጥቅም ተተባሂል ድሕነትና ይኮንናን ድሕነትና በእምነት ተረጋግጽ ይወረዲ ኣብዚ ምድር እዚ ብቅድስናን ብጽድቅን ንመላለሰሉ ምኽንያት ንባዕልና ክንብል ከምኡ ከዓ መንነትና ስለዝኾነ እስከ ምሳይክን እውጂና እስከ ኃጢአት መንነት አይኮነም በርሲ ክብር ኢየሱስ ይሁን ኃጢአት ናትካ መንነት አይኮነም
ኣይኮነን ሓጢአት ዝፍንፍን ተፈጥሮ ለካ ክብርኒ ኢየሱስ ይሆን ሓጢአት ዝፍንፍን ተፈጥሮ ይዘለና እምበር ብሓጢአት እንጆይ እንገብር ብሓጢአት እንጆይ እንዳገበረ ዝቕፅል ሰብ እንተደኣ ሃልዩ ወይ ከዓ ፀገም የብሉ እንታይ ፀገም ኣለዎ ጥቕስ ነጠቕስ ዝነብር ሰብ እንተደኣ ሃልዩ ቀዳማይ ነገር ሰብዚ ኣነ ምድሓኑ ክጠራጠር ክእል ምክንያቱም ኣይድሓነን ማለት مش الله مش كم زجبر صح؟ من ما يمسلم حتى ناقبرو نجر ناقبرو كهل بلان داوتو قال ما نخ خطري يوم كلها وزم سبازي أنت أخذته أوكي حطوا لنا ما عزي خادي حين كايلك حطته ده أمزح لها خالي جنة جمرة شرشني عدوتي برازر بشرش حليف كامبر كريستوس بقى هاي حلفه سلز قوي تقبل عنك شرش بمو على يكون قوي تقبل سن ويتاسناي ويكا ودي كريستيان ودي بنتي ودي بنتي يترك ودي باستر سلازغونكا ويتا يتركب ويتا بولك حرفتهم اصاي جينا مهرو مالنا شابشم انت عمك جميرهم زلو قلت نمر على نمش زم قلت هنقبرو منا مهرنا ويتا خنا قبلو منا هاللويا سلازي ويتا استقبل سب كله ايترف كامل تقت مالتي سو شو عتا عمت ابز مدر مسكونه نتقت مستفصمه اب سماي كلته ነገር ኮውን ይለኩም ነይረምሽ ተሓደንታይ ኩላትና ኣብ ፍርድ ወንበር ክርስቶስ ክንቀርብ ኢና ምሽልና ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 3 ካብ 9 ጀሚርና ኩላትና ኣብ መን ክንቀርብ ኢና ኣብ ፍርድ ወንበር ክርስቶስ ክንቀርብ ኢና ልክዕ 7 ዓመት ቅድም ጅማሩ ቸርች ራፕቸር እንተገራ ብስተለወጠ አካል ኣብ ክርስቶስ ወንበር ፊት ክንቀርብ ኢና ክንቀርብ ከለና ግን ከፍረደና ይኮነን ንምንታይ ኢና ንቀርብ እንተ ተባሂሉ ኣብዚ ምድር እዚ ክንነብር ከለና ዝነበርና ላይፍ ስታይልና ኣብዚ ምድር እዚ ክንነብር ከለና ንወንጌል ዝነበርናዮ ናብራን ንሱ እንታይ ያለው ሽልማት አለው ሃሌሉያ ጳውሎስ ቆም ኢሉምሽ ካብዚ ምድር ኸይዲ ህይወቴ መስዋዕት ክትከውን ያዩ ነገር ግን እንታይ ጽበየን ለይሉ ሽልማት ናይ ጽድቅ አክሊል እዩ ኢየሱስ ክዛረብ ከሎ ዮሐንስ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ሽልማት ያቢድ ያለው ሪዋርድ ሪዋርድ الريوارد انتاي مخنياتهم ناب سماي لك عن كيد كلنا يسوع كمص خلو انت عايز بلنا ويلكم يفكركم حواتي نعونا باي كبرني يسيخون دحالك تقرب كلها ግን እቶም ኣብዚ ምድሪ ከም ዝበልኩም ብዙሕ ወንጌል ዋጋ ዝኸፈሉ ሰባት ታኾኑ ሽሎ በኸሉ እቶም ምንም ዘይከፈሉ ከም ዝበሉ መጽሐፍ ቅዱስ ዛረብ ከሉ ጳውሎስ እንታይ ኢሉ በአገዳ ዝተመስረተ ገዛሎ በሳዕር ዝተመስረተ ገዛሎ ሆምካ ብዕንጨይቲ ምሽሎ በአንጻሩ እንታይ ኢሉ ሰለስተ ነገር አለው በዚህ ሰለስተ ካ በዚህ አሉ እንታይ ኢሉ ብዝኸበረ እንታይ እምኒ በወርቂ በብሩር ወርቅና ክርስቶስ እዩ ብሩርና ክርስቶስ እዩ ዝኸበረ እምኒና ክርስቶስ እዩ ሃሌሉያ ዳሕራይ እንታይ ብለካ ጳውሎስ ዛረብ ከሉ እንታይ ኢሉ ናብ ቅድሚ ክርስቶስ ቀርቡ ከለው ስሩሑ ክገሃድ እዩ ድሕሪኡ ብሓዊ ይሓልፍ ደ ይሓልፍን ክግለጽ እዩ ብሓዊ ዝሓልፍ እንታይ እዩ እቲ ናይ ክርስቶስ ስራሕ ዝኾነ ብሓዊ ክሓልፍ እዩ ሃሌሉያ እቲ ሳዕርን ኣገዳን ዕንፀይትን ዝኾነ ካብ ክርስቶስ ጸጋ ወፃእ ዝኾነ ካብ ክርስቶስ ህይወት ወፃእ ዝኾነ ካብ ክርስቶስ ሓሳብ ወፃእ ዝኾነ ነገር ብምሉእ ከንታ ኾውን እዩ ክብላዕ እዩ ክብላዕ ከሎኸ እቲ ስሩሑ እዩ ዝብላዕ እምበር እዚ ሰብ ግን ክድሕን እዩ ብኸመይ እዩ ዝድሕን ብሓዊ ከም ዝድሕን ለካ ድሕነት ብግብሪ ኣይኮነን ሃሌሉያ ስለዚ ሕጂ ንምንታይ ኢና ነብር ዘለና ኣብዚ ምድሪ ንምንታይ ኢና ንክርስቶስ ወንጌል እሙናት ንኸውን ተተባሂሉ ኣሎ ዝለኣኸና ሃሌሉያ መወዳእታ ክቕበለና مودعتا ثانك يو كبلنا ويس خميهم تحسب ويس إلا هنراها بكلنا شيء هيلن شيء سخامني شو كا مارك شيء مني شو كا أيمن شيء مني شو كا قال زبرنا نايم سلكم أوكي ما تسمعوا ما لهم بقى كيلو بالسكاب نورو ما تسمعكم هيك نو بيرسونالي فلتنا أيمن تذكرى بزجبر كيا زعسر حزيا دحانت مسكرنا زعسر زي أز دحانت ذكرى إذا لك يسوع زي عشان لما تكان مشيلو باولوس نعاي نسخاتكم تاعهم اخلينا يخم بوز دحام سبات مالتي بايزو ناي باولوس اخليا زبالو سبات አሉ ጎይታ ሰናይ ስለዚህ እሙናት ኮይና ኢና ነበር ፕሬዝ ጋድ አና እሙን ከይኔ ነበር ናይ በሐቅ ዝነገርኩ ዘሎ ምንም ዝረኽቦ ነገር የብለና ኣብዚ ምድሪ እዚ እምበር ምክንያቱም ናይ መስቀል ስራሕ ክሰብር ከለኻ ስደት ይዘሉ ኣብዚ ምድሪ ስደት ሓውካ ያሰደከ ሓብትኻ ተሳደከ ቸርች ተሳደከ በስደት ይሓሊፋል እግዚአብሔር ይመስገን ግን ሃሌሉያ መስየስ ነው ተጥላና ፕሬዝ ጋድ ስለዚህ ኣብ ሰማይ ከም ዝበልኩም እቲ ሓደ ናይ ሽልማት ስነ ስርዓት ኣሎ እንታይ ትፍርድ ተባሂሉ ንምሽላምን ንዘይ ምሽላምን ጥራይ እምበር ንምድሓን ንዘይ ምድሓን ኣይኮን
اتخلايك نايت جنشل انتاي مرعى سلزا أخله تباهيل استتصحافه ناي كريستوس يسوس مرعى أب سماي مرعى بحال كله مثال يا زمان رباي نحن بقلبهم كرم مشرايتو مالتنا مرعاتو من يسا تشارج تشلاري ما تقرب يا كريستوس أب سماي كم خوني شو عاد عامت مستفز أمجن كريستوس يسوس داعنا يمتعز بار شو خوني لك كريستوس كم تقولون أب إسرائيل سنتينو زنبر حساو مسيحين عراويتن نشو عاد عامت مدريتو زناوت زنبرة نشو عاد عامت زأكل مكران إسرائيليان زتقدر سبيشال إسرائيليان زصادر زنبرة 144 شيء إسرائيل واجاز خفروا له زنبورو اثنين شو عاد عامت زمن ويكأنا يعقوب مكرا زبها مكرا نا يعقوب مكرا نا يشرش مكرا يكون زبها شو عاد عامت مكرا نا يعقوب مكرا زبها نا يعقوب مكرا لك مستفز أنا كريستوس يس مس أكلهم من لسي مسؤول من لسي نحن هاللويا لك أخو من لس كله كريستوس بقى تنفاس انت هقبروا إن تعراوت كتفوي نتحسوا مسيحهم ده حراي نتوانا زل أخهم سيد أنك أخ تحسب هاللويا أنا لمسه أنا تبزير خلق مانو شو عاد عامت مستفز أمن تعيزهم كريستوس كم تخلوا حسوا مسيح عراوت نبقى لا يبحرك درباي تحساوي مسيحين عراوت زل على وانا تبها سيد أنك تحسب تتحيز غسر هاللويا سخون القرآن زارب زل خدا مسيح سكنا بقلم معنا في كبرني يسيون ويكاب القرآن زي وسيدة خيكون زارب زل خوي كابر سيك يقول رأي يوحنس مراب إسراء كينا خبرني يسيون رأي يوحنس مراب إسراء نايش عامة جماري لو ما عنسب كتيسي نايش عامة جماري هاللويا نايش عامة جماري نمن تاين مهار انت تباهيلو خمس بالكهم نحنا قولنا نفلت إنا نابي كم الخير نفلت إنا ناي أملاكنا حساب ناي أملاكنا مدهب نفلت علينا قوي تاسناي سخينا نفاس كم زقوس ما يكون حنسا أنا بزن غير ناي أبونا لبنت تاي بلان فيوتشر ما صار نفلت نكر الله سلذي رأي يوحنس كزارب كله معرف إسراء كم زيب لنا معرف إسراء already كاب معرف 4 جميل وحساب معرف 10 9 تزلوا ناي يعقوب مكراز بالكم يزون حراي قرب كريل قانون لكم سكزارب قرب بزع رأي يوحنس دخزار بزع رأي يوحنس مصحف صحف سبات هاليوم كنا نقولكم رأي يوحنس من معرف حدا معرف كتن معرف سلستن بزع بعد شرط رأي الزار كم معرف 4 جميل حساب معرف 10 9 بزع شرط أي زار حدا بوتا شرط زبل يلا أب حدا بوتا دك أملاك زبلون يلا مبزحتيو فوكسوا أب إسرائيل فوكسوا أب أراوتي فوكسوا بحساتنا مسيحي فوكسوا بحساتنا نبي فوكسون كمت رأي يوحنس معرف 10 تغلت زلا 10 تغلت خواخت زلوا مشينوا من يسا إسرائيل صحين والحن تقوينا تقونات كفاز بلا زلوا من إسرائيل ودخ ولدت لا من إسرائيل أوكي ود وليدا تودخ أحزاب ببرت بترين تهجبرون بحث بترين من يسا إسرائيل نمر وليداتو كريستوس كابي متيب كاب إسرائيل وإذا حسبات زي أمنيا يزولوها بيت كريستيان كريستوس هاي ولدتن كريستوس نبيت كريستيان وليدو وانبر اللهم صل هاللويا إيش بقى تتصل لك لميدنا كو تشجرنا هاللويا قلت سناي church نيس هاي ولدتن إيسوسين church وليدوا مريم كيتب لنا مريم 10 تغلت خواخب تيب لنا حنت سبيتها كبرني يسوس يقول مريم هيكونتن churchون هيكونتن إسرائيلية سلذي رأي يوحنس رأي وهلون كم معرف 4 جميركم كساب معرف 10 9 فوكسوا أبز مدر زلونا شو عت عمت مكان مو فوكس خا أب إسرائيل تسألوا زصرح إسرائيل كتفايز بجز اللعن سلذي معرف 10 9 مستودة شو عت عمت مكان معرف إسراء حدش زمن يزجمر أنت عايز بهالزمن نعيش عام الزمن رأيك نعيش عام الزمن تاي كم زمن ياو مصحف قدس بلنا سلنا آمن مصحف قدس انتهي بلنا كم زي بلنا مجمري قطر 10 9 دو نخي قطر معرف 10 9 قطر 10 9 تزلا معرف 10 9 اللعب نبلنا معرف 10 9 نخي مخنياتهم
تحسب كردا أنا سلزلوا مالتي معرف 19 ቁጥሪ 19 ከምዚ ይብለና እታ አራዊትን እቶም ነገስታት ምድርን ሰራዊቶምን ከዓ ምስቲ ኣብ ፈረስ ተቀመጠን ምስቶም ሰራዊትን ክዋጉ ተኣኪቦም ረእኹ እታ አራዊት ተሓዘ እታ አራዊት አይተገበረ እቲ ነቶም ማህተም እታ አራዊት ተቀበሉን ንምስሉ ዝሰገዱን ዘስሓቶምን ተኣምር ኣብ ቅድሚኡ ዝገበረ ነብይ ሓሶትን ሙሱ ከዓ ታይገበረ ተሓዘ ኣለኩም ሳይ ታይተገበረ ተተሓዘ ንግልቲኦም ብህይወቶም ከለው ናብቲ ቢድን ዝነድድ ቀላይ ሓው ከዓ እንታይ ገበሮም ደንበዮም እሺ እቶም ዝተረፉ ድማ በቲ ካብ ኣፉ እቲ ካብ ፈረስ ተቐሚጡ ዘሎ ዝወፅእ ሰይፊ ተቀተሉ መንሱ ክራይስት ኩለን ዕዋፍ ስጋ ኦም በልዐን ፀገባን ይብለና ናይ ሰባት ሬሳ ታኽብላ ጀሚረን ዕዋፍ መፅን ክበልዓ ጀሚረን እዚህ ናይ መወዳእታ ናይ 7 ዓመት መከራ ፍጻሜ እሺ ምስተፈጸመ እንታይ ይኸውን ምዕራፍ እስራኤል ምዕራፍ እስራኤል ኺድ ሞ እንታይ ይብለና መርሓ ማዕሙቕን ሓደ ገዚፍ ምቑሑን ኣብ ኢዱ ዝሓዘ መልአኽ ድማ ካብ ሰማይ ክወርድ ከሎ ርኢኹ ሓያል መልአኽ ካብ ሰማይ ክወርድ ከሎ ርኢኹ ባይዘወይ ብዛዕባ መልአኽ ክረኩ ነገረኩም ملاك مالت دك زم أبز عدنا زلوا نبيات زتصاوت لهم عينتها مالك قال أيكون حراي ملاك يلا خلق الله ملاك كيد بس غير كابز قال ملا زبلوه تعينت ملاك أنا زيار ملاك ديزي ملاك بتخكل إني مردي تابز ترد أقول لكم حدا ملاك نابز مدرك ما تقول له بايزي مدرك تنقط قط جمرة كبرني يزيون مدرك رايزي يكون نسخان معلها 5 موت سبيهاتهم تتجريس الكامل ذا كي يقول لك تتجلس لك بيسوع السبب تبلع لك يسوع حيلك خبرني يسوع أيكون عندي مش عب مقابر زنبور السبب نا يسوع رئيس زحلو زنبور تملأ أخ مانيفست غيرمش تم متادرات كي ده حريت هيكون عندي ها وده قطرة يكون كم زموت خوينهم كويس مس أتصور كوي حط وده تعاطي قو قال ما لازم نبرة طيلة صبز نبرة فين تجيرو مس سنايبرو مالتي بالزمن مش انجلي تجلس زلو برازيل داسواي ملاخ يقلص كله توليلك سجدلك كيتبل كيت سجدل لي ولا هم تبلك حاول اذكر سبكوي ملاخ مستجلص كله انت هي بنص عقدس انا خا بتزرعي ان ملاخ فيت انت غبر كسجل جمركم سبل تاي ማለት مسيكا سب كل ጊዜ ድኹም ስለ ዝኾነ ዝግለጽሉ ነገር ሰጋዳይ ስለዚህ ዛት ስዋይ እቲ ስራሕ ካል ተሰርሐ በመላእክ ዘይኮነስ በክርስቶስ ዘድሕና ከመላእክ ዘይኮነ ክርስቶስ ሃሌሉያ ግን መላእክ ግዙፍ መላእክ ከምዝናትና አይምሮ ይኮነን ራእይ ዮሐንስ ምዕራፍ 10 ሓደ መላእክ ምስ መጸና ኣብዛ ምድሪ ይብል ካብ ክብሩ ዝተለዓለ ምድሪ አብረህት ሙሉ ምድሪ ኮ ያብረሃ ምድሪ ተንቀጥቅጡካ ጃይንት እዮም ዘመላእክ እዮም እግዚአብሔር ስፈጠሮ ነው ምናልባት ክንፉ ዝርግሕ ሁሉ አፍሪካ ክሽፍን ይኽእል ሃሌሉያ አለሁም ሰ መልአክ ቀሊል አይኮነን ታስዋይ ይገርመኩም በዚህ ደረጃ ግዙፋት ዝኾኑ መላእክትና ሃለው እግዚአብሔር ንዓይን ንዓኻን ዝተናዓቁ ሰባት ከድሕናና ሓደ ወደል ይቆልና ሃሌሉያ ንሕና ሕጂ ናይ መልአክ ዘርኢ ይኮነን ሒዝና ዘሎ ናይ አብርሃም ዘርኢ ኢና ሒዝና ናይ አብርሃም ዘርኢ ንኽንሕዝ ከዓ መን መፅኡ ክርስቶስ ክርስቶስ እንተ መጽኻ ክርስቶስ ዝሃብ ዝተቀበለ ሰብ ናይ እግዚአብሔር ዘርኢ ዘሎ መልአክ ከም ዝበልኩም አይጎይ ስእሉና ይኮነ መልአክ እዝቀ ይስባል ሚካኤል ሚኪ እንጸልም ሰው አይረግጥ ዘሎ አይዝ መስል አነ እኮ በረሃ ይኮንኩን ሃሌሉያ ብርህ ዝበለ ዝኮን ሓበሻ ሰባል ንሱዲ መልአክ ጸገምናኩ መልአክ በዛ ፍሬም ዘእቲና ይኮን መጽሐፍ ዛረብ ከሎ ግን መልአክ ጃይንት ዛስዋይ እስራኤላውያን ኮጽ ሁሉ መልአክ መጽ አነ ምሳኻትኩም አይወጽን ይሎም እግዚአብሔር ስለዚህ ቆጣዕኩምኒ ከይውደኡኩም ከይጥፈኡኩም መልአክ ይخلق ሆልኩም ይቀድሙኩም መስበለ ሙሴ ቀድሞ እግዚአብሔር ወዲ መልአክ ተሊእካልና አይንወጽ ስለምንታይ መልአክ ጨካን ሓያል ዝተባሃለ ይዝፍጽም እግዚአብሔር ግን ርህሩህ ሃሌሉያ ስለዚህ ንስኻ ተዘይወጽኻ እንታይ ይልብል ወይታ ሰናይ ዝገርመኩም ግን ካብ መልአክ ዝበለጸ ዘርግን ተቀቢልና ኣለና
ምክንያቱም መላእክት ወደ አምላክ አይተባሃለን ይብል መጽሐፍ ዕብራውያን ምዕራፍ 1 ንመንዳ ወደ አምላክ ተባሂሉ ክርስቶስ ወዱ መላእክት ሁሉ ንዑ ይሰግዱሉ እቶም መላእክት ይሰግዱሉ ዝነበረ ክቡር ንጉስ እኮ እዩ ቆልዓ ህፃን ኮይኑ መፅኡ ዓይን አከለና ጎይታ ሰናይ ክመጽእ ከሎ ግን ይፈልጥዎ ነይሮም መጽኦም ናይ ምስራት ወንጌል ሒዞም መጽኦም ጓዕለስ በለኩም ናብ ቤተልሔም መጽኦም ኣብ ቤተልሔም ናይ እስራኤል መድሓኒ ዝኾነ ክብር ንየሱ ወዲ ዳዊት እንተኮይኒ ተወሊዱ ፈልጥዎ እዮም ሳት መን ምዃኑ ይፈልጥዎ እዮም ታስዋይ ክመጽእ ከሎ እውን ብመላእክቲ ሓለቃ እዩ ዝመጽእ ጎይታ ሰናይ በዚ ጊዜ ሃይማኖት ኣለኒ ገለለኒ ኢየሱስ ዝብል ሰብ መናፍቅ ገለ መሊካ ትዛረብ ኣይትጅምርን በዚ ጊዜ ነፍሰይ ከመይ ገይራ ከድሕን ክእል ጥራይ ኣትል ኢየሱስ ምስ መላእክቱ ክመጽእ ከሎ ካብቲ ናይ ገንሸል ቁጣዓት መን ይሓለና ኢኻ ትብል በዚ ጊዜ እዚ ግን ንዓና ኣይኮነ ነቶም ዓለማ ይሓል ሃሌሉያ ስለዚ እንታይ ይብለና መጽሓፍ ክዛረብ ከሎ እዚ ዓብይ መልአክ መጽአ ምስ በለ ንሱ እውን ነቲ ገበል ይብል እሞ ነቲ ናይ ጥንቲ ተመን ሓዞ ነቲ ናይ ጥንቲ ተመን እንታይ ገበሮ ሓዞ እዚ እቲ ዲያብሎስ ሰይጣን እዩ መን ይባሃል ስሙ ቀደም ተመን ነይሩ ምሽ ድሕሪኡ እንታይ ኮይኑ ገበል ኮይኑ ሃሌሉያ ኣይኮነ እንዲ ኣብ ኤደን ገነት ተመን እዩ ነይሩ ኣብ ራእይ ዮሃንስ ግን ገበል ኮይኑ ከመይ ገይሩ ገበል ኮይኑ ዝኾነ ገበል ኮይኑ ማለት ኣይኮነን እኮ ግን እንታይ ኮይኑ ኣብዚ ምድሪ ዘሎ ግዝኣት ወሲዱ ናይ ባዕሉ ግዝኣት ኣሰፋፊሑ ኣብዚ ምድሪ ከም ገበል ኮይኑ ተገሊጹሎ ማለት ግን ግዚኡ ዘብቃዕሉ ጊዜ መጽእ እንታይ ኢሉ መጽሓፍ ክዛረብ ከሎ እቲ ዲያብሎስ ሰይጣን እዩ 1000 ዓመት ከዓ እንታይ ገበሮ ይብል ዓሰሩ ክንደይ ዓመት እሺ እንተን 1000 ዓመት ክሳዕ ዝፍጸማ ከዓ ናብ ማዕሙቕ ደርበዮ ናበይ ደርበዮ ናብ ማዕሙቕ ድሕሪ ደጊም ንኣህዛብ ምእንቲ ከየስሕት ንምንቲ እንታይ ከይገብር ንመን ከየስሕት ኣህዛብ ኣለዎ ማለት እዩ ንቸርች ኣይኮነ ቸርች ኦረዲ ተቐይራ እያ ብዝተለወጠ ኣካል ምስ ክርስቶስ ኣላ ንመን ከየስሕት ንኣህዛብ ምእንቲ ከየስሕት እሺ ከየስሕቶም ኢሉ እውን ዓፅኦ ኣብ ልዕሊኡ ከዓ ሓተሞ ደስ ኣይብልን እግዚአብሔር ምስ ሰይጣን ዛስዋይ ስምዑኒ ሰይጣንን እግዚአብሔርን ዝኾነ ዝቃልሱ ከም ዝበኣሱ ይኮኑ ሕራይ ነው ብዙሕ ጊዜ ኣብ ፌስቡክ ዝረኣና ይስእል ኣሎ ምሽ ዝኾነ ቀይሕ ሰብኣይ ኣሎ ህዝበይ ልቃቂ ብሎ ዝኾነ ኣራዊት ቀርኒ ገለመለ ዘሎ ከዓ ጸሊም ዝኾነ ሰብኣይ ኣሎ ጸሊም መቸ ሰይጣን እዩ ዝመስለና ሃሌሉያ ሰይጣን ጸሊም ኣይኮነ ቀይሕ ኣይኮነ ሰይጣን መንፈስ እዩ ክብር ንየሱ ከለር ይብሉ ሰይጣን ወይታ ሰነ እሺ ደፎ ናብ ሰይጣን ክንኣቱ የብልና ናይ ወይስ ብዙሕ ጊዜ እንታይ ዝመስለና ናይ እግዚአብሔር አንጻሩ መን ተተባሂሉ ቶሎ ናብ ኣይምሮና ዝመጽእ መን ግን ናይ እግዚአብሔር አንጻር ኣሎ አንጻር ማለት እኮ እንታይ ማለት እዩ ዝቃለስ ምስኡ ዝመጣጠን ማለት እዩ ምሽ ኣይኮነ እንዴ ሰይጣን ናይ እግዚአብሔር አንጻር ኣይኮነ እግዚአብሔር አንጻር ይብሉን እግዚአብሔር ሉዓላዊ ክብር ንየሱ ይሁን ናይ እግዚአብሔር ጸላእ ክትብል ግን ትኽእል ኢኻ ጸላእ እግዚአብሔር መን ሰይጣን እሺ ስለዚ እግዚአብሔር መጽእ ይኮነን ሒዝዎ ንመን ይሁሉ ንሓደ ግዙፍ መልአክ ይሁሉ ኣሰሮ ይብል 1000 ዓመት ዝገርመን ድሕሪ ዘሎ እዩ ንሕና ኣብዚ ምድሪ እዚ ምስ ክርስቶስ እነግሰሉ ከዓ ግልጽ ዝበለ ሓሳብ ከዓ ኦፍ ኮርስ ሚሊኒየም የለን ዝብሉ ሰባት አሉ ሕጂ ሚሊኒየም ጀሚርና ኢና ኦሬዲ ገለመለ ይብሉ ዝብሉና ሰባት አሉ እሞ ሕጂ ሚሊኒየም ተጀሚር ካይዳ እሞ ሰይጣን አቤላ አስተአሰብ ይሰርሓሉ እኮ አክቲቭሊ ይሰርሓሉ ኣብዝኮ አሎ ይሰርሕ ነይሩ ዝብለና ስለዚ 1000 ዓመት ተኣሲሩ ኣሎ ኣብ ማዕሙቕ ተኣሲሩ ሓቲሙ ወኻ እዩ ድሕሪ እንታይ ኣትኸውን ምድሪ ገነት ኣትኸውን ኣብዚ ምድሪ እዚ ገነት ኣትኸውን ኣብ ትንቢት ከኣሎ ኸሪአኩም እየ ቀፂላ ዘለ ሓሳብ ንኺድ ሞ ናብ ኢሳያስ ከይድና ክንሪአና እንታይ ኢልዎ ዙፋናት ድማ ርኢኹ ኣባታቶም ከዓ ተቐመጠ ፍርዲ ተዋሃቦም ነፍሳት እቶም ምእንቲ ምስክር ኢየሱስ ምእንቲ ቃል ኣምላኽን ዝተሰየፉ ነቲ ኣራዊትን ንምስሉን ከዓ ዘይሰገዱ ኣበይ ኣብቲ ናይ 7 ዓመት ማሕተሙ ኣብ ግንባሮም ወይም ኣብ እዳዎም እንታይ ዘይብሉ ዘይተቐበሉ ድማ ርኢኹ እዚኣቶም ህያዋን ኮኑ እሞ ምስ ክርስቶስ 1000 ዓመት እንታይ ገበሩ
ነገሱ ክንዲ ዓመት ነገሱ ሻዓመት ግን እንታይ ይመስል እስከ ናብ ትንቢት ከይድና ሓንቲ ቃል ከርእየኩም ሞ ሎማ ዓንት ክንወድኢና ሃቢልካ ናይ ትወዲ ኢልኩም ዝብል ተኣሽም ሰሚዕ ኣለኹ እንታይ ደኣ ክንገብር ሰዓት የለና ሃሌሉያ ንኺድ ናብ ኢሳያስ ምዕራፍ 65 ዝገርም ነገር ክትርእዩኹም ኣብኡ ሕጂ ብትንቢት ኢሳያስ እግዚአብሔር ኣብዚ ምድሪ ዝመጽእ ወይ ከዓ ክርስቶስ መጽእ ኣብዚ ምድሪ ክነግስ ከሎ ምድሪ እንታይ ከም ትመስል ክነግረና ከሎ ንርኢ ማለት ኢሳያስ ምዕራፍ 65 ኢሳያስ ምዕራፍ 65 ከምዚ ይብለና ኣነ ብዙሕ ብሞባይል ቶሎ ስለ ዝቐለኒ ኣይመቸስ ትርእዩኑ ዘለኹም ሰባት ይቕረታ ክትገብሩ ኣለኹም ሃሌሉያ ሞባይል ይቐለካ እዩ ቶሎ ንምርካብ ምሽ እንታይ ይብለና ከምዚ ይብለና ኢሳያስ 65 ካብ ክንደይ ጀሚሩ 17 እነሆ ኣነ ሓድሽ ሰማይን ሓድሽ ምድርን ክፈጥር እየ እሞ እቲ ናይ ቀደም ኣይክሕሰብን እዩ እቲ ናይ ቀደም እንታይ ኣይግበርን እዩ ኣይክሕሰብ እሺ ሕጂ ሓድሽ ሰማይን ምድርን ክብል ከሎ ዝተሓደሰ ሰማይን ምድርን ክብል ደልዩ እምበር እቲ ራእይ ዮሃንስ ምዕራፍ 21 ዘሎ ሓሳብ 22 ዘሎ ሓሳብ ማለት ኣይኮን ባይዘ ንሱ ካልእ ፕላኔት እዩ እዛ ፕላኔት ክትጠፍያ ክብርኒ እዚሁ ከዋኽብቲ ገለመለ ኩሎም ናብ ባሕሪ ክድርበ እዩ ንሓድሽ ፍጥረት ትኸውን ግን ንዝተለወጠ ኣካል ዘለዎ ሰብ ትምጥን ሓድሽ ሰማይን ምድርን ከም ተስፋ ቃሉ ግን ክንፅበ ኢና ኢሉ ጴጥሮስ ሃሌሉያ ጎይታ ሰናይ ንቐፅል ናብዚ ንመለስ እንታይ ኢልና ከምዚ እቲ ናይ ቀደም ኣይሕሰብን እዩ ምስ በለ ቁጥሪ 18 ግናኸ እንሆ ንኢየሩሳሌም ንእልልታ ባይዘወይ ክርስቶስ ኢየሱስ ተመሊሱ ክመፅእ ከሎ ኣብ እዩ ዝነግስ ኣብ ቅድስቲ ከተማ ኣብ ኢየሩሳሌም ዝነግስ ናይ ሃገር ናይ ዓለም እዚኣ ናይ ምድርና ካፒታል ሲቲ ትበሃል ናይ ኢኮኖሚ ካፒታል ሲቲ ናይ ፖለቲካ ካፒታል ሲቲ ሓደ ንጉስ ሓደ ገንሸል ማኑ ሓደ ጓሳ ክብርንየስ ይኹን ሓደ መራሒ ክህልዋ ይዓለም ኣብዚ ምድሪ እዚ ካልእ ንጉስ ኣይክህሉ በዚ ግዜ ንጉሳ ክንደይ ኣብ መላእ ዓለም ዘሎ ደቂ ሰባት ኩሎም ተኸብሉ እዮም ንሓደ ኣይሁዳዊ ጨርቁ ሒዞም ናብ ኢየሩሳሌም ምሳኻ ክንድይብ ኢና ንእስራኤል ኣምላክ ንሰግደሉ ክብሉ እዮም ንመን ንሓደ ኣይሁዳዊ ምክንያቱም ኣብዚ ምድሪ ዝነብሩ ክልተ ሰባት ኣለዉ ምሽ መነመን ኣይሁዳውያንን ኣሕዛብን ቸርችስ የላ ሻዕ ዓመት ብዝልወጥ ኣካል ዝተለወጥ ኣካል ኣብ ሰማይ ኣዘላ ምስ ክርስቶስ ኣዘላ ሃሌሉያ ፊልም ይኮነ ዝነግረኩም ዘለኹ ክብርኒ ኢየሱስ ይሆን ሓቂ ኮይኑ ዝነግረኩም ዘለኹ ኣብዚ እንታይ ዝብለና ዝረአዮ እስራኤላውያን ኣለው ኣሕዛብ እውን ኣለው መጀመርያ ግን ካብ እስራኤላውያን ዝጅም ምክንያቱም እስራኤላውያን ናይ ክርስቶስ ወንጌል ገፊዖም ንብዙሕ ዓመታት ዲሲቭ ኮይኖም ብዲያብሎስ ተታሊሎም ናይ ወንጌል ፀላእቲ ኮይኖም ክሳብ ሎሚ ትርእይዎም ኣለኹ ናይ መስቀል ፀላእቲ እዮም እስራኤላዊ ናይ መስቀል ፀላኢ ምዃኑ በይክንደይ ናይ ክርስቶስ መስቀል ከም ዝፀልእ ኣነ ዝፈልጦም እዚ ከባቢ ዘሎ ኣይሁዳውያን ቼክ ገይሮ እዮም ኣለኹ ኢየሱስ መስቀል ክልካ ዘብሎም ሰባት ኣለ ክቐትልኻ ተትኽእሉ ፅቡቅ ኣይክእሉ ንበል ስለምንታይ እቲ ትብሎ ዘለኻ ኢየሱስ ንሕና ኣይቀተልናዮ ኣይሰቐልናዮ ኣይተሰቐለን እዮም ዝብሉኻ ገና እቲ መሲሕ ኣይመፀን እቲ መድሓኒት ኣይመፀን እዮም ዝብሉኻ ከምኡ ክብሉ ከለዉ ይፅበይዎ ኣለዉ ንመን ነቲ ሓሳዊ መሲሕ እቲ ሓሳዊ መሲሕ ከዓ ክግለፅ ኣበይ ኣብ ቤተ መቅደስ ስለዚ ክስራሕ ኣለዉ ቤተ መቅደስ ክሰርሑ ከዓ ተዳልዮም ወዲኦም ኣለዉ ስለዚ እንታይ ይብለና ኢየሩሳሌም በዚ ግዜ ሓሳዊ መሲሕ ምስ ተወሰደ ሰይጣን ምስ ተኣሰረ ኣብ ደብረ ዘይት ክወርድ ክርስቶስ ዳሕራይ እስራኤል ግዝኣቱ እያ ዓለም ኩሉ ዝገዝአላ ክርስቶስ ፊዚካሊ ዝገዝእ ባይዚ ክራይስት ሻዕ ዓመት ምስኡ ነገስ ምሽል እሺ ንቐፅል ግና ከእንሆ የኢየሩሳሌም የልልታ ህዝብ ከዓ ንሓጎስ ክፈጥር እየ እሞ በቲ ኣነ ዝፈጥሮስ ክሕጎሱን ንዘለዓለም ደስ ክብሎምን እዩ ምስ በለ ኣነ ድማ ብኢየሩሳሌም እልል ክብል ብህዝበይ እውን ደስ ክብለኒ እዩ ድምፂ ብኽያትን ድምፃውያትን ድሕርዚ ኣብኣ ኣይከሰማዓኒ ድምፃውያትን እንታይ ኣብ ራእይ ዮሃንስ ዘሎ ሓሳብ ምሻለ ንብዓት ካብ ዓይኖም ተክገብር እዩ በዚ ግዜ ፀሓይ የድልዮም እንታይ ሓሳብ ብርሃኖም መን እዩ ክርስቶስ
ድሕሪን ታይሉ ሓደ ሰብ ራእዩ እንታይ ዓይነት ሰብ ከም ዝነብር ሓደ ሓጢአተኛ ዝኾነ ሰብ ሰባት ስለ ዘለዎ ዝምድሪ ሓጢአት ክገብሩ ዘኽእሎም ዝነበረ ሰይጣን እዩ እምበር ተኣሲሩ ናይ ሓጢአት ተፈጥሮ ግን ዘለዎም ሰባት እዮም ኣብዚ ምድሪ ዝነብሩ ግን እንታይ እዩ 100 ዓመት ገይሩ ዝመውት ብንእስነቱ ይመውት ተገሊጽልኝ ሓደ ሰብ ወጣት ማለት በዚ ጊዜ በዝናይ 10 ዓመት ወዲ ክንደይ ዓመት እዩ ማለት እዩ መልስልኝ ወዲ 100 ንሕና 100 ክንነብር ኣይኮንና 40 ዓመትና በራሕ መጺና ኣሎ ሽበት ገለ መጺሉ ኣብዝኸ ወዲ 100 ዓመት እንታይ ገና መንእሰይ كلا خمر حسيب الله يبلك ودمي تعب amazing ودمي تعمت ازي حجيت هلكاني تقاقل لك يلن 100 عامت منسي زغونه سبري يبلتنا انا كتنبرون ايتخل حجي كون شع عامت حجي يميرنا انا غايت ولو معناتي نغتل دايما نعطي زلو 100 عامت غيرو زموت من بنشنته يموت حاتياتنيا خا يبلمو 100 عامت مسغبر ايو زرقم مو دحرزي حاطير زعمرو حطان عدميو زي بصحي ارغيت هيكركبنيو هيكركب بز عامتي بز عامت زمن سلازي حطاتنيا سبات الله معناتي اللهم زي حطاتنيا سبات ني حطات تفطرو سلازلون دق ادم سلازخون معناتي حطات تفطرو يبايز ذاسوي كريستوس كنقبل كلنا تفطرونا غيروا هاللويا حتى زي يقولوا مننت يبنا سلازم انت يبلنا ابزي ابايتك سرحون كنبرولانن يوم اتخلتو وين ختخلو فريون كبلعون يوم عدمه حزبي كم عدمه خم ام كون حرياتي دما صاما غبري اداوم كبلعو يوم مو كالوت زنبرولو ابايتي اي كسرحون كالوت فريو زبلعو خا اي كتخلون يوم مسبلن ساتهم زرئتهم بروخات እግዚአብሔር እዮም ተረፎም ከአ ምሳሃቶም ክነብር እዩሞ ንኸንቱ አይ ክጾሩን ብድንገት ዝሞቱ ደቂ አይ ክውለዱን እዮም ዝውለድ ህፃን ሃንደበት አይሞትን ሆስፒታል የለ ሕክምና ያለ በዚህ ጊዜ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን አጻይራ ገለመለ ሃንደበት ሀብትና ኢላ ቆልዓ አህሙት አይከል በዚህ ጊዜ ስለምንታይ ክርስቶስ አለ በዚህ ምድር ፊዚካል ተገሊጽ ሰይጣን ተአሲሮ ሰይጣን ዘስሕቱ መናፍስ ብሙሉኦም ከአ ተአሲሮም አለው በዛ ዓመት በዘመን እሺ كون دم أيو كيف أوعوه من لس جنا خزارة بخلوا خا أقسم عمي تخلان عيد بحاجة قاسي يوم تخلان انتاي ها تخلان انتاي بحاجة انت خونيا يا سمار راتشوال مالتي يقولش تاي ما تبغى بالا هزانن ثمنن بانساق صوتيو تخلا أيبول عن هزان سلام انتاي أب أنسسات زنبرة تحمق بحري بزق يزين تخوين